السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ات سنگار یوٹیوب چینل ءَ۔ مڑداراں، انچو کہ شما سرپد ات، سنگار پہ شما کاری بلوچی شعر، سوت، قصہ، آزمانک۔ مئے مروچیگیں ویڈیو ءِ کارست یک قصہ ای۔ قصہ ءِ آرگ ءَ پیشتر من شمارا یک ریکویسٹے کناں کہ سنگار یوٹیوب چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے، دانکہ اے وڑیں نوکیں ویڈیو شمارا زوت ءَ زوت سر بہ بنت۔ بیا گوشدار ات مروچی اے قصہ ءَ۔ قصہ ءَ شما چے سرپدی زور ات، مارا کمنٹ سیکشن ءَ الم بگوش ات۔ یک مزنیں کورے بی کہ آ آپ ءَ پر بی۔ آئی تہا آپ سک باز مان بی و کور تچگا بی بی۔ بلے ہمے گورے مردماں ہمے کور ءِ سرا برزی نیما، چونکہ اے نیما یک میتگی و کور ءِ اے دستا یک میتگی و کور ءِ آ دستا دگہ میتگی۔ گڑا ہمدا اشاں یک بنڈے یا مچی بنڈے یا کہ انچیں ہام بنڈے ایر کتگ ات تاکہ مردم اے نیم و آ نیما شت و اتک بکن، پرچا کہ کور و آپ ءَ پر انت، کور ءِ تہا روگ و نہ بی۔ پمیشکا اشاں وتی سہولت ءِ واسطہ یک دارے مزنیں ہمدا ایر کتگ کہ تاکہ یک ہما پلے یا برجے کردار ادا بکن۔ گڑا ہمے نیاما دو پس بینت، پس۔ دو پس آئیگا بی، یکے آ نیما چی آئیگا بی و یکے اے نیما چی آئیگا۔ ہر دوئیں ہمے بنڈے نیاما کایاں سر باں۔ گڑا اے دست ءِ پس آئی ءَ را گوشی کہ استیں تو بیرا کن کہ من پیسرا آ نیما چی آئیگا یاں، تو برو پشتا و من پیسرا اے نیما چی رواں درکایاں۔ آ پس ہم جذباتی بی، گوشی من پرچا پشتا برواں؟ اگر تو گوشے من پیسرا اتکاں، گڑا من تو چون یکیں حسابا نیامجیا رستگیں درمیانا؟ من پشتا نہ رواں، ترا پشتا روگی۔ گڑا ہمدا ہر دوئیں سک بحث کنگا لگاں۔ ایشی ءَ گوما بحث ءَ لگی، آئی گوما بحث ءَ لگی۔ گڑا یک پسے دماغ ہراب باں کہ آ یک پسے ءَ را کانٹ پر بی، یکے بے کانٹی بی۔ گڑا بے کانٹی پسے دماغ ہراب باں کہ تو پشتا روئے نہ روئے؟ آ پس گوشی بی من پشتا نہ رواں۔ اگہ تو پشتا روئے، تو برو، من درکایاں۔ گڑا ہر دوئیں ہمے گپ ءَ اڑگا باں، بے کانٹی پس وترا تیار کن پہ جنگ ءِ واسطہ۔ گوشی تو پشتا نہ روئے، گڑا بیا، من تو دوئیں ہمدا مڑیں، جنگ کنیں، چاریں معاملہ چی باں۔ مکمل وتی سرا جال کن، پاداں گوں بنڈا لتارگا لگی، جنگ ءِ تیاری ءَ کن۔ بلے دومی کانٹ والیں پس کمو جیڑگا لگی۔ آ جیڑی کہ اگاں ما اے بنڈ ءِ سرا، چونکہ بارگیں، مئے واسطہ اوشتگ مشکلیں، اگاں ما دوئیں ادا وت ما وتا جنگ بکنیں یا سر بمڑینیں یا کانٹاں وتی بجنیں، گڑا ما ہر دوئیں کہ استیں آپ ءِ تہا کپیں و آپ بھی بازیں، ما ہر دوئیں مریں۔ اے کمو دور اندیشی کن۔ اے گوشی شریں، من مڑگ ءِ واسطہ تیار نہ آں، گڑا من کہ استیں ہمدا بنڈ ءِ سرا وترا جال کناں وپساں، تو منا لگت دے برو۔ گڑا ادا چی ہما بے کانٹی پس راضی بی، کانٹ والیں پس وپسی، آ ہمشی ءِ سرا چی سرکپی کورا پار کن آ نیما درکیت۔ جی مہرواناں، چونکہ دوراندیشی، برداشت، صبر، بازیں معاملاتاں وتارا جہل کنگ ہم یک مزنیں سپتے کہ انسان ءِ تہا بہ بیت۔ اگاں اے ہر دوئیں پساں وت ما وتا ہمے دار ءِ سرا، بارگیں دار ءِ سرا اوشتاتگ ءَ ادا اڑتینتاں، مڑتینتاں، بگندے ہر دوئیناں تاوان بہ رستیں۔ بلے ہر دوئیناں دور اندیشی کو، صبر ءِ مظاہرہ کو۔ یکے ءَ کمو دور چارت، اگاں ما بہ مڑیں گڑا ما ہر دوئیں کہ استیں بگندے ما بچیں۔ اے چرے اے معاملہ ءَ نہ، منی قد اے چیز ءَ چی کستر نہ بی اور نہ کہ ما بہ مڑیں مئے قد مستر بی۔ مارا وتی معاملات گیشینگی، ہر وڑا کہ منی دستا بیت کن، من وتی معاملاتانی واسطہ لچک پیش داراں یا وتا جال کنگ ءِ کوشش کناں۔ باز بر ہمے وڑ بی مردم وتی حسد و انا و کہ استیں بغض ءَ چاری، ضد کن، بازیں معاملاتاں وتارا تاوان بار کن۔ اگاں گندے منی دستا یک جاگہے ءَ جال بوگ کپی، انسان بایدیں وتارا جال بکن، ادا چہ انسان ءِ کرد جال نہ بی، ادا چہ انسان ءِ کرد مستر بی۔ بازیں معاملاتاں انسان دور اندیشی بکن، تانکہ آ اے رنگیں معاملاتاں شریں وڑیا چارت بکن و آیانا حل کت بکن۔